وهم لما دبتشو فدا تكوفا واي برانكيت لما فا دبين غرتي سباتي في دبين غسوماتي في دبين بيوماتون رحم مرو في جارسا جارتيس والانفتو في واحد دو في دجرتي وبلين تكفى ربي سبحانه وتعالى نمنخن المنا ماخو وانقو دو خيست ربي صداتشو غاري وانين قد جو خنا شفا وانين دلق جو خنا شفا وبلين كي يوانيش افتقرتي خراقبتي أكما رسولي صلوات ربي السلام عليه جي لتتبعون سنن من كان قبلكم لتتبعون سنن من كان قبلكم شبرا بشبر ذراعا بذراع لو دخلوا جهر دب لدخلتموه لتتبعون سنن من كان قبلكم أبو خرا والرئيس درا جلدي متيسن ومن خي خرا غرتي يهودا في نصارى وانسان دلغان غرتي جل دلغوف تيسن جلدي متيسن أجايب يا جرخين لو دخلوا جهر دب أسو إسان قد وكالي سينني جلسينتن وانسان قد النقوتن وانسان دلغان نقليدن قباتني قوتن مالتو افاجي ودوان تكندلي نتيادون غاري سفو هواسا ايغو دين كان ايغو يا جرخين دين ربي خان ايغو تكوفا نما وجه والابو قلتي لالين ربي خيتي وجه والابو لالي دين كان لالي ايغا سي امني سلالهم مال غدا سفوها واسني خن قبلالي بالله عليك أين الحياة أم فينا يسجرتي وان انتبنين انتبتنا يا جرخين قبافتي أبليتيتي برانكي دجتي أمرتي قبيستي وان انتاني دليدا وان انتاني قد نمني خنجرخين وبلين كينيا وان قوتني تيادا اتواني قد سوشال ميديا خنا بورو غنما نما سلالتا نما يسن اللالتا وبلين كينيا كيف يفعل شخص كمن نمني وانا كناقول مالف ميديا رتو البو مني ما برباچي سي برانك جاني هيا كانت ديساني أكنا حالي غرتي دي ربي أكنا حالي حواسا غرتي مالو ما يجرى خيني مالو ما أغرى مالو ما أغرى مال أرجينا مالي قدينا كناتون تغرتي نمني خون غرتي وبلايتي واجوفا غرتي فيلو تخاي واجوفا قبيسي وان كان قد وري يوتوبي في تيك توكي في بلاك ألاخن هذا كله فتنة المال فتنان مالكا تنقبدي فتنان دنيا تنقبدي تنفدي لا أبوك جيبا فرنجي خنا غرتي برانك جنة أوفنو خنا يوم مديفنا حفورة فرن نيبر دوران أما لما دا غرتي أجندا باسن أجندا برانكي أمني دغته أمني رانفته أمني ديسن أمتا أدي دا فيدي أدين كم فيدي نونك
كم تاني أجر خين مالو موجودين أكناتون سيقول تبرايون قولي أجنبي تاتي وبلدي تيان قولا وبلدي تيان رقرتي قولا تورا قرتي جارسا جارتي أمريكا في كندا في مالين جارتي وبليتي ساني دفه قرتي أفان كيسا دنگوچا كرباتا قرتي صوفا في كايني فيلو تخايني قدي براتو دتمنه ورسلا قرتي نباف نجئي أمريكا دفه خيسيني سنين باسا جتي دفتو وبليتي جارسا وبليسا جارسا وبليسا جارسا يسي وفريقين نخا قدتني نخا والقدني جارسا جارتي جاني والباسا كناو دمنه تبراك في الدنيز ما كجيبها ننديفنه ما وان دلينو خنا خيست تياني ربي صداتشو أبو ربي صدادا وان دليدن كيست وان قوتن كيست سوشال ميديا كنو ما تشيسي يا ديرو يا جرى خيني عمري تيني تنكمو مغا ديرو يا ديرو غرتي فتنة الدنيا انتو نغرم نون ديمتي دنيا انتو نغرم نون ديمتي جاللتي دنيا دا خنمني غرتي كل الناس يغدو نميو غرتي نغنم فتا خان غنمني إساسو بيدا ودون سلان نمنابه مالك بربادو خان سبي إسا سلاتي بو خان اتيادي مالين غدا كجيبه أران تنكمتين فلور أركدا شيري كمتين أركدا أبو ربي صدادا وريوان انتان شير غوتن اتيادي شير غود اتيادي لايك غودي وانتك يا خنما غرتي اودو وان اركي لايك غود وان اغرتي شير غود رسول الله صلوات ربي السلام عليه وان جبيتات فليبلغ الشاهد الغائب جي ابو نمني اسدير كنما سنجر دقبسيسا وانين اني متنا نمني غرتي اسنجر دقبسيسا شير غودا شريعة خيزيرتي اي نام واني اتي شير غوتو وانا كمي واني اتي لايك غوتو وانا كمي وان كيري تو قبدي إيسانو ربي سدادا وري وان كان غوتي وبليسخية وانخو واني اتي غوتي دوغونغورا قدا وربي ننجالا ندليت تتيتي سني تو بليسخينيا سني وبليسخينيا ربي قرتي دوغونغورا إسا مالغونا ربي قرتي سياديسو تندبين وانا كنان قدين كل بني آدم خطاء وخير الخطائين التوابين ilmina ma cuftini dogongora kana firra eega dogongora kanan dalagina jara keenya firra eega dhiisa waan kana qabxi lamada qabxi ajaa'ibaati qabxi addaa qabxiin gartee gandummaadhaa qabxiin kalaraa addunyaa akka malee godhu jirti qabxii gartee nama gurraachaa fi adii dubbiin gartee nama gurraachaa tun dubbiin nama adii tun fitinaa fidde fitinaa gartee fi ammallee dubbiin biyyummaa addunyaarra rakkoo fidde siyaasaa keessa rakkoo fidde kubbaa keessa rakkoo fidde kubbaa balaaqalaa gartee namni gartee yerootti fixee taa'ee ilaalu tanarratti illee rakkoo fidde ajaa'iba gartee waan kubbaarra dhufe jechuudha ajaa'iba miidiyaa gartee sooshaal miidiyaa kana ka arabaa kana wayita dhaggeeffattu taphattoota kubbaarra waan dhufe ahaa dubbiin gartee faaxeetun illaa manatti
وانا جايباتي وري غرتي بالسلطانوني غرتي ورا سياسان لين إلا إنسان اللي مشقو مجرم بو إلا تابو ما جايبا خزيرا لا الكبتي وان جدوب رسولي صلوات ربي السلام عليه أجايبة لك ربي إرقام ربي وان جي لا فضل للعربي جي أرمني أجمرتي صدركان كبو أجمني غرتي عرب الرس صدركان كبو أرمني أجمع غرتي ورافان عربان بين إنشالو خافان عربان بين عربان شالو ديمان غراچن شالو غراچي ديمان شالو أدين ديمان شالو أدين ديمان أدين شالو إلا بالتقوى جي رسول الله صلوات ربي السلام عليه لا فضل للعربي جي على الأجمي ولا الأحمر ولا الأسود ولا الأسود ولا الأحمر جي غراچي ديمان رت أدين ديمان رت يروه الدو ربي سبحانه وتعالى شريان إسلامات دوري راخافتين رادوبت يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا لا لتفاخروا تك إلى أما قرتي بيتي سلا قدت جأن akka gartee warri ja'utti guddanne waan guddati isaan qabani wala westerni ummanni ja'an kun ummata gartee mujrima addaati ummata ila amma gartee dubbiin kalaraa keeysaan bayin gurraachaa fi adii ومن العجائب وأن عجائب سرّا ميديا عرباتو كتاكسي taphattoota gurraacha faransaa kana waan jee gurbaan gabbehee gurbaan akkasitti taphatu san akkasi goolii naqu san ka faransaa maambe moo maarre baambe moo maal jettuun san waan jee nuti jee yoo gartee injifannee dheeyne waan caayoo geeysineef فرنسا كانت فرنسا جبدو فرنسا ماري جانجي يونو تيمو همني قال لي غراچوت امتا جيبلو سيغاله افريكا نوتي كيسي دي امتا غراچ باديات سني ديبيا ديما بيجتي سني ديبيا جاني نور رفسني جي كلران رفسن هاي كلران نما رفسو الى مجرتي ايه ويدي ساغرتي امنكن امني ادي جتن كن توك كوغرتي وريك أفريقيا تنا أمة غراچ خنا إلى أمة تفجر إنجالة تاكجي غراچ أدين چالو أدين غراچن چالو إلا غرتي صدا ربي ملي تاك سني وان من هاي سرّا وان غرتي حتى مدرب ساني غرتي أسلطاني ساني راخاسي بروانا داغا سو مچاسن تاك ني عجائب دوبا غرتي كنه تلالتا يا دوبي غرتي كلرا وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا ترسول صلوات ربي السلام عليه غراچي ادين چالو ادين غراچن چالو سيغلي جيسن ني عجائب تاك دوبي غندوما كوت اچما تماس ودوما غرتي تبا غرتي حبا خنرا دوبي غندوما gandummaan amma tagartee nuus harkaanu qabdu dubbii gartee kutaadha dubbii gandummaadha dubbii biyyaa dubbii sabaatunis dubbii kamalee oowwitu hamtu akka malee hamtu namni rabbii subhaanahu wa ta'ala laal sahabaa ergamaa rabbii gaafa gartee gurbaa muhaajiraa gurbaa ansaaraa habalatti gallakise ودور رسول الله صلوات ربي السلام عليه خنا جزء قرتي خمواجرا خن كبلمه مال جي قربان مواجرا خن قربان أنصارا خبلمه خن مال جي خبله مواجرا خبلمه أنصار مواجري ور مكات أنصاري ور مدينات مكة في مدينة جدو خطا كيلومتر دبا شاني تيوان دياتو دبا فريسة ديتم دبا شنو متا خطا
laal yaa jedha keenya yaa warra ansaar ana tustanii je kunillee yaa warra muhaajiraan addafa hay aw bida'wati aljahiliyya wa ana bayna adhurikum aboo maal taatan dubbii gartee bareentumaa waa wallaalummaa tana gartee odoonan isin keessa jiru tana ooftanii maali je'e rasuulli salawaatu rabbi islaamu alayhi laala achi dhaamte dubbiin san dubbiin kutaadhaa ilma biyya je'e gartee namni kun machaawe haya laal mucaa gartee taphataa usmaan maal jettaniin ellaa ka mucaan san asliin isaa maalina fakkaata ka faransaay dhalatee taphataa faransaay san innilleen dubbii ajaa'ibaati miidiyaa irra gabbee dubbate maal dubbate beeytu waan ajaa'ibaati waan jee guyyaa nuti gartee morokoo injifanne jee muciyyoo morokoo takka fuudhanne muciyyoo morokoo tokko jaartiin isaa morokoo faatee morokoo fuudhe amma si galee faatee morokoo fuudhe isaa barra jaalataa fuudha isii laal dubbiin gartee siyaasa dubbiin gandummaa dubbii siyaasaa takka je dubbii gandummaa dubbii hubbaa waan isiin fiddu laaleti